بالكيو ومرور ما هاد ويا الله من معاني مدا مامول كان دورني ما ترى هيو كنا مامولي نمدي يا نغو مامول كان دورني ما ترى هيو كنا مامولي نمدي يا نغو بلاك على سمودل ولي صوص ميننا معك عصنا هنا هنا نص هذا ماسترن متى حنلاه وقاس وعبد عبد الرزاق سودو باشا كذا لتم ها عبد الله يا باشا عبد الكريم وحالتها ما قالت عن قارس وبلها أودي بدن مرك وحوشي يا باشا معه عبد الله دمر عن إله إذا كان سيد عبد الكريم وقلي واحد بدنان كرو مجرو وقاس الذي ما نجا بالله نكد بدنا وقاس كلوجين وقاده dadda weyn haya oo ayidayna anoo ku hadlahaya afka beesha reer ashantalis khaasatan ugaas abdirahmaan khalifna wakiilka anigana chairman ki beesha ugaas ka aan abtigu dad yaa dhala sidiisaba rag iyo iyo dumar de ha beesha reer ashantalis waxay nasiib u yeelatay ugaasiyada samadada la duubayo hadda durba waxay si maraysaa labay awow u tahay labay abti u tahay ugaas ka aan abtiga u ahay ugaas gule ugaas aan abdir risaaq ugaas salaad wa soo dhaweynayna ade wiil wuxuu ri aan aba loo waayay abti ma loo waayay buur abtigi ninki ugaas looga dhigaya ka farxad badan haya gabdhii bal ku dhufta aan maqal leh hadda marka insha Allah bidnillaahi kariim waana ku yar dhawaan haya nimba dabeecad buulay hadda waxaan rabaa inaan mahad u celiyo bulshada ma aragtay ama Soomaali weynta ka soo qayb gashay cala masarka ugaaska Abdirazaq ugaas Salaad inaan u mahadceliyo mida labaadna waxaan rabaa inaan ma aragtay aan aad u soo dhaweeyo ugaasiyada horta meeshan ka soo qayb gashay khaasatan ninka ugaaska uu meeshan ayto ama maanta xafladan loo sameynayo wixii hadal ah harba loo sheegay arintana waa arin ma aragtay hadda dhaxdan uu iga soo dhacdo sidii ma aragtay debit governor uu sheegay dhaxdan uu kala qabsaday moogey mid aan hor u ogaa ma aha waxaan ku leeyahay walaalkayna Abdirazaq soo dhawaaw gacmo furan ku soo dhawaaw sidii xalfadan walaalaheena beesha maxaa Abdalla maanta nu casumeen oo inigana ku soo xaadirtaan waa ku maasantiin waana idin salaamay dhamaanki وانا ان سلامي محلي هي اوغاسيدا عصب او ما ركتي لا دورت هدا اما كو لا دورن دونوا انا ولا شقي نغه دخين دونتو ولا شقيين دونو هرمركا iyo midnimada ما ركتي امده اما ددك مسؤول كنahay marka waqtiga oo kulul cariiriya wa in salaame be ugaas Abdirazaq Salaad oo soo baxsatay beesha maxamed abdalla aan ayidayna marka shaab ugaas Abdirazaq oo waad mahadsan tahay xil baa lagu doortay xil culus baa noola dhiibay xilka inaan ma aragtay aan wax ka qabano oo dad xilka dush u rito aan noqono oo wax ka qabto sidaas ma aragtay noola baahan yahay waad ugaas fiican haday noo dhasheen waxa uu maleeynaa laqan ka hayna fiicnaa inuu soo noqon doono Abdirazaq hadduu soo galay waa filaya daqiiqa inuu soo noqonay marka waxaa leeyahay ummadda meesha isku imaatay Abdirazaq waa nin macquul gale waan ku farxanay subaxan saaka
باش معها عبد الله هداي صوص عليه وكم هتسجل وكم هتسجل وحاول ملاين الدد اسلام الشيخ وبطل عجوك عبد الساق وحالي هاي ولالو حملت مان لوجود ايباي ادوغون كوغا هاي سيدات اهيد او تكدق ميسي سيكسي في عنما هدر الرلامات هذا هو حمله لغوطة صار أزجر لغوطة صار أزجر أقيمة وراك أتكسرت ما تدري حمل أنا هو سلطان مدي أما وعسيدي كورين وعس عبد الرزاق وعس وعس سلاط وعس محمد وعس عبد الرزاق وحن كلي سود هو أنا جرب كي قطعي إن شاء الله تعالى وحير بن كوري وحالي على مسار باشا حسن عبد الكريم حال وحان ليه واسك منا وحان ليه واسدة منا وحان ليه انت ماشي اسكوت مت واس عبد الرزاق وحان كلها هاي حلك الوجود يبي أما نولد يبي مت فضض معها ومت آد آد وعلس ومت زبنك يا أبيه نتلينا هين أما ويا نتلينا هين سدح شيء لقى على رجلي سدح شيء لقى على رجلي سدح شيء نه لقو تلين جري سدح شيء بقى لقى على رجله بنته ولقى على رجلي ربادنا ولا قاعد رجلي سدح شيءنا والودق مجري وحالودق مجري عدالة رون يا حلال حرام تنا زبينك ولا قاعد رجلي أنت وما أنت ولا حلال شذي زبينك أصلا يا نولد يبتلا أي الله ربنا أنا كتلة إنه مركم مدى لا يليد آدي آد بيوالك تاي لكن إله بنوكر تاي وأنا يسنا هاي وأنا كتلة هنا إن شاء الله تعالى النوع عدالة لا عسكرينا وحول بقى واس عبد الرزاق ومداس ايان كليه مدا كلي وحان ليه واسيده نلا سو دورتي هدا وا نولا مرشحدين وا نولا علينا يا لكن عليس فرب بدن ايانا هيستا عليس كا وحال ربا ان ان دبرك اوريدنو وان كو دول قادنو حالد ولبا او قال مدا حوين هينو سو دوو سو دوو سو دوو مدا حوين هينو سو دوو مدا حوين هينو سو دوو السلام عليكم ورحمة الله وبركاته وعلى السلامة يا صومالي وين تمان ماجن اسكوه ماتي وعلى السلامة يا باش اغادين وعلى السلامة يا باش السمدلو ماجن جوك وعلى السلامة يا باش عبد الله وعلى السلامة يا قوسهان محا عبد الله وعن سلامة يا رقي الضمر بوحي ميشا جوغو وعن سلامة يا أغاسيدة أغادين وعن سلامة يا أغاسيدة السموغدل لما هو سلامتين سلام كدب وحان كدر يا ولا ريال حفلة دوناك بدون ماند ميجا كدع دي وحاتكم مهزنتين tolka waa sameeyay moogay wax aan sameeyay ma aha tolka waa maadsan yahay walaalayaal ma si fahmay bandee xogaa codkarka igu xun inta waxaan ku daraya sameejan li ugu calayma saare odaynimada tolki ilaahay ma intizaatay meeshan i keenay inaan cadaalad u ahaado beesha samoodal ama qusaan maxaa abdullah ولا لا وحا إلهي كبريا حلك أساق إنا وراغ يوسف عنا كوكوتو تولك إيقا وحا كبريا دعوذو دو أقبل وحا جرتا وحا اللي إلا ما أنت يوم القيامة تدبا حرك إلهي تقينجد وحا كميدا اللي بقرة عدالة دهين ولا لا يال هذا اللي كي مسيب بدين أيه
حوا واسكفا ما يراه هي وحرب انا فاتحه وكالميزين حلك ايده ان انا كل من اله الا عذابين. والسلام عليكم.